حضرت امام بخاري سڀ چئو رحمت الله عليه. ڏاڍي ته چئو رحمت الله عليه. زور سان چئو رحمت الله عليه. امام بخاري جو سڄي جهان تي احسان آ. ڪيئن ٿورو آ جو امام بخاري رحمت الله عليه اسان کي مٺڙي حبيب جون حديثون گڏ ڪري ڏنيون. چئو سبحان الله. منهنجي آقا جون حديثون گڏ ڪري ڏنائين. اهو امام بخاري رحمة الله تعالٰي عليه جيڪو ڄمي ٿو اکيون هن وڏڙو ٿيو آ، گهمڻ جهڙو ٿيو آ، اهڙي بيماري ٿي آ جو ٻئي اکيون چٽ، نظر ختم ٿي وئي. 12 14 سال گذري ويا ڏسي ئي ڪونه پيو. نابين گذاريائين، اٺ نو سال نابين ٿي گذاريائين. هڪڙي ڏهاڙي امام بخاري جي والده اما سائڻ تهجد جي نماز پڙهي رب جي دربار ۾ دعا گهري آ، اي منهنجا مولا مون ته پنهنجي محمد اسماعيل کي امام بخاري جي لاء ٿي چوي تنهنجي دين جي لاء وقف ڪيو هو ته اهڙو ٻچو ڏي جيڪو تنهنجي نبي جي حديثن کي ياد ڪري پر مولا ڄڃ ئي سڄو بيمار ٿيو وري نابين ٿي پيو آ، منهنجي دل جي تمنا پوري ڪانه ٿي آ، اي مولا ڪو قرب ڪرين ها جو اسماعيل کي اکيون ڏين ها، امڙ جي دعا قبول ٿي آ، صبح جو امام بخاري اٿي ته ٻئي اکيون سلامت. ماء کي پيو چئي امان، چئي جي منهنجا ٻچا، تنهنجي مٿي تي فلاڻي رنگ جي پوتي آ، تنهنجي جسم تي فلاڻي رنگ جو چولو آ، او اما هي فلاڻي شيء آ، هي ڏسان ٿو، ماء حيران آ، ابا اٺ ڏهه سال بيمار هئين، اکيون تنهنجون ڪو نه هون ڇا ٿي پيو؟ امد اسماعيل فرمائي ٿو، اما شايد تنهنجي دعا قبول ٿي آ، رب مون کي اکيون عطا فرمايون آهن. معلوم ٿيو ته الله وارن جي دعا سان انڌا به سڄا ٿيندا آهن. هائو نه ابا؟ انڌا به سڄا ٿيندا آهن. اهو امام بخاري رحمة الله عليه هڪڙو ڪتاب لکيو آهي، جنهن جو نالو آهي التاريخ الڪبير. هڪڙي آهي امام بخاري جي بخاري شريف ۽ ٻي آهي اسماء الرجال تي تاريخ جو ڪتاب آهي جيڪا امام بخاري جهڙي سچي عالم لکي آهي. اهو فرمائي ٿو ته التاريخ الڪبير ۾ لکي ٿو ٽئين جلد ۾ امام بخاري ٿو فرمائي هڪڙو صحابي هو جنهن جو نالو هو حضرت زيد بن خارجه. ابا جاڳو ٿا لاء ننڊ اٿو؟ ڇا آهيس نالو؟ حضرت زيد. چئو چئو نالو ياد ڪيو، ڇا آهيس نالو؟ حضرت زيد پٽ خارجه جو، پيء جو نالو خارجه، پنهنجو نالو زيد، ۽ اهو وڏو جليل القدر صحابي هو، بدر جي لڙائي لڙيو هو. ڪهڙي لڙائي لڙيو هو سائين؟ ۽ الله جي قرآن فرمايو آهي، اي بدر وارؤ! اوهان مصطفيٰ سان گڏجي بدر ۾ وڙهيا هئو، مان ايڏو توهان تي راضي ٿيو هان، اڄ کان پوء عمل ڪو ڪيو يا نه ڪيو توهان جنتي آهيو. ايڏو شان آ بدر واري صحابن جو. اهو زيد بن خارجه بدري آ، بدر ۾ لڙيو آ، محبوب جي حياتيء تائين دنيا ۾ موجود هو. پاڻ ڪريمن برقعو مٽايو آ، اسان جو نبي حيات النبي. چئو جو اسان جو نبي. اڄڪلهه جو ملو ٿو چئي جس ڪا نام محمد اور علي هي وو ڪسي چيز ڪا مختار نهين ۽ نبي لاء تهمت ٿو هڻي ته نبي چيو آ مين ڀي ايڪ دن مر ڪر ڪي مٽي مين مل جائون گا، مان محمد به مري مٽي ٿي ويندس، معاذ الله معاذ الله. اڙي نبي ته نبي آ پر نبي جا غلام به قبر ۾ قيامت تائين زنده آهن. الا ان اولياء الله لا يموتون بل ينتقلون من دار الي دار اخريٰ الله جا ولي مرندا ناهن، هڪڙو گهر ڇڏي ٻئي گهر ڏي ويندا آهن. حرم الله اجسادهم علي الارض حتي الاڪفان الله جي ولين جو جسم پاڪ مٽي قبر واري ڪانه کائيندي آ، جسم ته ڪانه کائيندي آ پر جيڪو ولين جي جسم کي ڪفن لڳو آ اهو ڪفن به قيامت تائين سلامت هوندو آ. الله جي ولين جو ڪفن به سلامت هوندو آ. منهنجا ادا هي منهنجي زندگيء جو هڪڙو واقعو مان توهان کي ٻڌايان. اسان جي خيرپور ضلعي جي ڀر ۾ هڪڙو ڳوٺ آ جنهن جو نالو آهي ڀريا روڊ. شايد توهان ٻڌو هجي. ڀريا روڊ هڪڙو آ ڀريا مين لائين تي آ روڊ تي آ، ٻيو وري ريلوي جي اسٽيشن تي آ ان جو نالو آ ڀريا روڊ. ان ڀريا روڊ جي ڀر ۾ هڪڙي شاهه صاحب هو، سيد هو پنجاب جو، ان زمين کئي دڙا ها دڙا، غير آباد زمين هئي. زمين هن ورتي، ٽريڪٽر وهرائي، وهرائڻ لاء زمين پيو ٺهرائي. منهنجا ادا ڪو قبرستان ڪونهي، ڪو نشان ڪونهي ڪو. ٽريڪٽر هلندا ويا، هلندا ويا، هلندا ويا. زمين جمل هموار ٿي سڌي ٿي وئي. هن شامياني کان وڏا دڙا ها. منهنجا ادا زمين برابر جا ملايا. هڪڙي جڳهه تي ٽريڪٽر جا اڳيان پير لهي ويا. ٽريڪٽر کي وڏي مصيبت کان پوء ڪڍيائون. زمين پوري هيڏي ساري زمين کوٽڻ کان پوء چيو بابا کوٽيو متان ڪا شيء هجي. زمين جو کوٽيائون ته هيٺان لاش نڪري پيو. منهنجا ته اهڙو لاش نڪتو جو جنهن جو جسم ته سلامت هو، ڏاڙهي ڳاڙهي مبارڪ هئي ۽ هن جي مٿان تڙ جي پاڻيء جا ڦڙا به بيٺا ها. ۽ سڀني ماڻهن ڏٺو هن جي جيڪا پيشاني هئي، ان پيشاني جي مٿان پگهر جا آثار ها. الائي ڪير هو، الائي ڪڏهن جو دفن ٿيل هو، ڪنهن ڪونه سڃاتو. ان پوري علائقي جا هزارين ماڻهو گڏ ٿيا، ڪنهن به ڪونه چيو ته ڪير آ، الائي ڪڏهن جو آ. صديون گذري ويون، دڙا ٿي ويا، پر الله جو وعدو سچو آ، الله وارن جو جسم سلامت آ. جي الله وارن جو جسم سلامت آ، منهنجو محبوب سلامت ناهي؟ اڙي جنهن جي دين جي ڪڍ لڳي ماڻهو سلامت ٿيا، ان حبيب جو جسم سلامت آ. اسان جو نبي حيات النبي آ. ان ديوبندي وهابن پنهنجي ڪتاب ۾ لکيو آ، جنهن جو نالو تقويت الايمان آ. چون ٿا معاذ الله مين ڀي ايڪ دن مر ڪر ڪي مٽي مين مل جائون گا. اڙي محمد مٽي ڪونه ٿيندو، محمد جا غلام ئي مٽي ڪونه ٿيندا، نبي ته زنده نبي آ. جيڪو ائين چوي سو پاڻ مٽي ٿي ويندو. هائو يا نه؟ ان جو مذهب مٽي، ان جو منهن مٽي، ان جو خاندان مٽي، اهو پاڻ مٽي. مصطفيٰ زنده ته مصطفيٰ جا عاشق به زنده. تو زنده هي والله، تو زنده هي والله. واه امام اهل سنت. تو زنده هي والله، تو زنده هي والله، ميري چشم عالم سي چھپ جاني والي، ميري چشم عالم سي چھپ جاني والي. ڳالهه پئي ڪم حضرت زيد بن خارجه جي، متان رهجي وڃي. حضرت امام بخاري رحمة الله عليه فرمائن ٿا پيا، حضرت ابوبڪر جي دور ۾ به جيرو هو. سيدنا فاروق کان پوء حضرت ابوبڪر کان پوء سيدنا فاروق آيو آ. حضرت زيد بن خارجه حضرت فاروق جي دور ۾ به زنده آ. حضرت فاروق وفات ڪئي آ، ان کان بعد ۾ به زنده آ. حضرت عثمان جي خلافت ۾ بيمار ٿيو، گذاري ويو. ڪير گذاري ويو؟ حضرت زيد بن خارجه. ڏاڍي جو ڪير؟ حضرت زيد بن جنهن مهل حضرت عثمان جي دور ۾ وفات ڪيائين، تنهن مهل هن کي صحابي هو، بدري هو، اصحابن سڳورن ۽ حضرت عثمان پاڻ غسل ڏياريو، ڪفن پارايو، جنازو پڙهيو، دعا گهري، جنهن مهل هاڻي جنازو کڻن پيا، امام بخاري رحمة الله عليه فرمائي ٿو، اڃا جو نهارن ته منهن تي ڪفن آ، ڪفن چري پيو. ڇا پيو ٿئي ادا؟ چئو ڪفن. ڏاڍ ڳالهه ڪفن الائي ڇا آهي. اڳتي وڌيا، حضرت عثمان وڌيو، اصحاب وڌيا. امام بخاري ٿو فرمائي، مٿان جو ويا، ويجهو جو پهتا ته آواز پيو اچي، آواز ڇا پيو اچي؟ ڳالهائڻ جو آواز پيو اچي. امام بخاري رحمة الله عليه، امام بيهقي دلائل النبوت ۾ ٻنهي بزرگن لکيو آ ته جنهن مهل ويجهو آيا آواز ٻڌئون ته دل ۾ سوچيو ڳالهائي ٿو، هن جو فورن ڪفن کوليو اٿن، اکيون بند هن، منهنجا ادا نبض بند آ، دل جو دورو بند آ، ظاهر ۾ گذاري ويو آ، پر چپ چرن پيا، ڇا پيو چوي، هذا محمد، هذا رسول الله. امام بخاري ۽ امام بيهقي ٿو فرمائي، اهو صحابي وفات ڪر ڇا پيو چوي، هذا محمد، هذا رسول الله. او عثمان غني، اوهان کي خبر آ ته نبي ڪريم جي ذات قبر ۾ ايندو آ، پر مان زيد بن خارجه جي جنازي تي پهچي ويو آ. هذا محمد، هذا رسول الله. اجهو اٿو محمد رسول الله، اجهو اٿو منهنجو پيارو حبيب الله. اهي لفظ پئي چئي پوء پيو چوي، الصلوة والسلام عليڪ يا محمد يا رسول الله. سڀئي چئو، الصلوة والسلام عليڪ يا محمد يا رسول الله. منهنجا ادا صحابي حيران ٿي ويا. ان مان معلوم ٿيو ته محبوب پاڪ قبر ۾ ته اچي ٿو پر عاشقن جي جنازي ۾ به اچي ٿو. اسان جو نبي ڪنهن جو؟ ڏاڍي چئو ڪنهن جو؟ هنن جو نه. انهن چيو نه، هو چوندا آهن توهان جي نبيء کي.